خوردم یکی دیگه بده بیا آزاری بخور به چای چنه داریم یا؟ به چای چنن؟ چه؟ اونا اونجا به چای چنه داریم یا؟ یا اول رنجر روی چنه؟ ای جنگنده فرا کنید Captain. She's here in Genoa port. Yes, guard officer. Russian or Ukrainian, I've forgotten it. Yeah? It's possible? Okay, hold on, please. Excuse me, you please. Me? Yes, please. It's Captain. Hi, Captain. I came from Iran and... I think this reason is enough to meet each other. Yeah. Just a minute. He wants to speak with you. Ну, добро пожаловать на мой корабль. Вы говорите на русском? Вы этому удивлены? У меня мама была из Риги, и в нашем доме всегда были русские фильмы и музыка. Да, мы сможем с вами пообщаться на русском языке, если вам удобно. Спасибо. Мне так будет безопаснее. И вы здесь, чтобы сказать мне спасибо? Капитан, я приехала из Бушера. Да, мы были там 15 дней назад. Ну вот. Вы уже догадались, почему я здесь. Вам кажется, я что-то знаю? Я знаю важность этого дела. Я знаю, что вы не хотите зря терять время на вопросы полиции. Вы выбрали самый легкий путь. Вы можете подумать, что ребенок сумасшедший, невменяемый, сдать его в полицию. Но я прошу вас, если это возможно, закройте дверь на ключ и выслушайте мою историю. تو رادیو ما درست کردی یا نه؟ رادیو هم درست میکنیم گوش بده چه میگم دیشای خود دیدم مبیدم رجبو بی نجاتو بی براتو بی کورشو آش بی معمرزو بچه خالم بی بچه خلاص همه بیدیم داشتیم همینجا شنو میکردیم
یا دیدین از سمت خارگی چی میاد بالا مثل مایتویبی که 2 تا دسته داشته باشه. اومدم اینجا داخل دیدم نتون اینه رضا. رضو یا آقا رضا؟ مخلص آقا رضا. خدا چهار وارد تو داری به قیاش بگو. گفتم یا خدا آبروی محل چش انتظار این رنجر تنها اگه نزدمشو و تو لیله پیشینو باقله بفروشنو. اومدم بالا زدم رو جگ یا دیدی از آمن اومده. تو از که فهمیدی چه جکی بر بزنی؟ هرچی قبلا گفته بیدی یا یادم اومد چرخوندمش تا اومد رو علامت. حالا زدیشم. هیچ آدم همه قیامت قدت درهم نمیکنه که آخرش بگه ندادم. نه مثل تو که تو روز روشن بزنم قد تیره بر زدمش تا او چشو کتن کور بشه. گم شو بچه پارو تو باروش کرینه زبونش دراز شده هرچی دلش بخواه بگه بچه نیم بجه بی آقا رضایی تاج سری اونو می رازش میکنه خدا اتامو بیشتر رزی نمیدم نمیام والا باشم خدا را شد ما سیم خنگینا ایچه اسبینا راست میگه وجدانه راست چه سیمایی قهمیده اینا زحمت میکشمون هم دار اینا زحمت میکشم زیر اسمت شکوبی که خراب کنی من رو برو مینیم ببینید چه خوش ننداشت من تحره بکنم نیما برو نیما نفرگه باخد نمیاری یا نمی باخد ولی بس پروید نمالی همون والا بلی زود برین همون کنین ها یه لنجگی رو وردم و همش کت شعبان رو بو باز میدین ها سری بیستاری بودوی سی خودتو صبح درشو گرفتن فوتبال لازی کردن باشه همین میشه سی تو نونو 50 تا کشی تو گمرک خوصیده اگه غیرت داشته باشی صف تا بیرون اونجا کار کنه خرجی 1 سال اون در میاری تموم میشه میره اینا همه از گمرک بردی من نمیدی شامپو چایی اینا یقم پر اسمارتیزن نفکر کردی چه بعدش تازه 50 تا آشنا دارم همه کاپیتان ناخدا اگه بریم اونجا میگم اینا کارگره خب مثلا بچه خوبی مثلا همه کارش بوده سی خومو تو کارگر داری؟ یکی بسنم تو گوشه یعنی ما کارگرتونم ای بچه ها کارگرتونن لجه کسی چه شما میکنه می گمرک مثل فوتبال نه که تو بشناسه سلام چطور خوبی؟ شکرم خیلی ممنون بالا بیا مایی رنجری اصل نه حالا دیدی رنجر چی او پیچک برسی شما اصل اصلی Подожди. Ну-ка, вот эту. شلکو خاله ای ببر حالش ببر سی میان پلنگ مایی Марин, сегодня есть креветки? Нет, сегодня нет креветок. Есть рыба свежая. Идем посмотрим. بیاین مایی تازه بده بیاد اینا سرخش خیلی خوشمزن Спасибо. تو چه خاله تو چه سونی خیلی شادم میشه 7 Виталий, Сивашия, рыба, путиш, вода бья мой рейнджер мои, вода бья рейнджером. Рыба? На все эти деньги. Окей, good. Ti novinki?
کو ظرفه تو چی میخوای بیلیش؟ کو باشقابه چی؟ وای بیا ببرای فوری زود خالیش که بیارشم عجله دارم زود علی بگو ماشاءالله اومدی ها My friend. Water, no water. Okay. If you need anything, call me. صاحب سلامات بیادتون میافتم. انشالله با امید خدا به سلامت برسیم فیلیپین. وی سیتین آموه. انگار امیر کیه خدا شان و تشانه. محمد کما دارم از یاسر و کما دارم. شامپوی داریم. بیاره. بیا ای برو بسی آقا واجبتر همه. تو بده. آقا ایسی کسی دیگه نبخشونی ها. وضعیت سرت یه جوریه که خود بیشتر همه بهش احتیاج داره. همه زن بیا سهمیت برا. همه خودتو باشه. یه شامپو هم با خودت بیار. فاطمه بردار. نه سخوشو باشه. سهم احمد بل کنار. باشه چشم. نه پرسپولیسه. امروز رفتم آرمیچر قیمت کردم. باتری اصلا آورده بیدم. گفتم والا ما پیل ندارم. مرا گفت به تو حالا بخر قسیش کن پیلش قسی بده. گفتم والا ننمون یه قوله سیما داده بینم حالا تا چه بشه برام خونه باشی مشورتی دوباره بکنم. نه کی پول میده؟ تا بزویه برش مان تو کی میزویه؟ 3 ماه دیگه همه جون 3 ماه دیگه میزویه. اوه 3 ماه دیگه؟
ایران شده. ای پاشو کاتین راه بشقاب پرنده دیدی یا مدرسه خبرم بده. بشقاب پرنده؟ آه برو به چطور مرسدان برمیدن تو خونه همی بعدی که دندان جوی میاد داخل مهری کاری همچنانی انجام نده بخواد رابطم. بچه برو خونه. برو گوه مرسه به درد نمیخوره. برو خونه. آقا بشقاب پرنده دیدم و دو چیشم کورا گول بدم خون دیدم داشت از سیاره ما نمونه برداری میکردن 2 تا نیسان پر تا پر خاک و علف و سنگ باز دیدن داشتن با خوش میبرن بالا ویش. چه؟ آقا اینجا نه که میخواست یه چی بگم یه داره قلم توپ میزنه. آقا ما دیشایی زودتر همه تو خونه گرفتیم خوصیدیم گفتیم از ما ناراحت نشه که صبح گردیم داخل مرسه نگیم مثلا سیچه مثل همیشه دیر کرده. آقا ما خوصیدیم یا فرکانس صوتیشو افتاد گوشمون ما بلند شدم 2 زدم رفتم بالای پشتمون ما دیدم یه چی گنبد رنگی و مثل گنبد بیمه گنبد نروگه خوما. آقا متاسفانه اینجا یه گافی ما دادیم شو یک چی بی خریتمو ادلام زده بیم همین نور ادلام دیدن فهمیدن چی خبره حکومت رو انداختن 2 بازی که رفتن بالا. آقا بعدش یکیش جا مونده بی هی تنگل تنگو میگه که بره بالا نمیتونست بیا اونایی به زبون آرمینچری خوشو باش حرف میزدن گفتن بیو بالا او بعدا بی زبون هی تنگ میگه نمیتونست بره بالا تا آخرش آقا ما دیگه فلش کردن ویش رفتن تو هوا اون بعدش چند آقا گوش بده چه میگیم نه ما آقا یواش باش از تپه رفتیم بالا یا دیدیم اون طرف یه آدم فضایی نشسته داشت گریه میکرد و میزد داخل سر خوش. ما رفتیم جلو چیشم افتاد داخل چیشو آیان دور خود چلیک ما همونجا ما تو برده بی یا بعدش یان دیدیم شو چشو لاک باش اینا اینجا میو هفته کو پشتمونه که رسید گفته هم چیزی وجود نداره. آقا مثلا اینا ایچی ها میبینی اینا واقعیت داره درسته ایچی ها تو کمونه میبینی نه واقعیت نداره. آقا معذرت میخوام شما رو چه حسابی همچین فرمایشی میکنین؟ ما نمیگم تو اون دانشمنده دنیا میگه نه. برو بشینیم بشه سرجان. آقا اگه دستگاه بسازم که میشه باز 21 روز به چشم بذاره بیاش علوم 20 میده. بیا توضیح بده. اعصاب سیادم نمیدن. همینجا باش جون رفقات برمیان دنبال. چاس ای بلیس میاد چشم خرمون میشه. اینجا رو کجا 1 ساعت نوقات مدرسه کم نخریدی خب الان که رفتم کورا میگیرم رو همش موی هست اوکرینیا خوب میخواد ببرلین اوکرینیا کیلو چند بدم شو دونه ای بده دونه 2500 بده سب واگرد جویم ببر بارا ترا Si vaše ryba, idite suda. Dame i gospoda, askari suda. Hey, my friend. امروز صبح بشقاب پرنده دیدم بشقاب پرنده باورت میشه؟ ای وای بابا بشقاب پرنده چی ساده این خود تو چطور نمیفهمی بشقاب پرنده؟ بابا خرابمو کردی تو سی چه دیگه نمیفهمی الان تو دوربین داری تلسکوپ داری بشقاب پرنده حالا فهمیدی؟ بابا تو خواه عکس فضانوردی داری خود چطوری چی نمیفهمی؟
فهمیدم راه حلش بده کرام برو بیا برو پای سر ما بیا برو بیا معدل جنسی وایسیده داره سر ما بیا. Однажды я на карте измеряла расстояние между Киевом и Бушаром. Уже 6 недель, как я стала одинокой. Душа подсказала, надо попасть в далекий край, где кроме одиночества больше ничего нет. Когда я пошла в центральный офис по просьбе командировки в Бушар, все повернулись и странно посмотрели на меня. Все повернулись и странно посмотрели на меня, как будто они увидели глупую девушку. Кто там? Он сильно заплакал. Бора, махи немихам. Ее дочке конец. Конец. خاله سیجور به باشگاه پرنده اعتقاد داره این روسیه هرچی ما با شهر بزنم اصلا نمیفهمه ما چه میگم. Он спрашивает, ты веришь в НЛО и инопланетян? Я сам лично 2 года назад, когда был в селе у дедушки в гостях, видел летающую тарелку. Она полностью была кристальная. میگه 2 سال پیش یه شب که روستای پدر بزرگش بوده یه بشقاب پرنده دیده که تمامش از کریستال بوده. Не смогли продержать. Живым одного инопланетянина. یه چی فارسی بلد نیستی که یه چی بگی حالیمون بشه. Тише, ребята, сюда! Если мы поможем их остаться в живых, они изменят нашу жизнь. Кто умирает и кого мы должны помочь? Человеку-инопланетянину, который вселилась в черепаху. میگه اگه نظریم بمیره زندگیمون عوض میشه. راسته؟ Да. Когда-то в Белграде смогли продержать одного инопланетянина живым на фруктах. قبلا یه آدم فضایی رو با میوه تو بلگراد زنده نگه داشتن. Пошли вон отсюда. И чтоб я вас больше никогда не видела. У меня нету времени. Я недавно приехал. Даже ни одного слова не знаю по-фарси. Ладно, хорошо. Говори. Скажите, что они обязательно вернутся забрать своего друга. اونا حتما برمیگردن دوستشون رو میبرن. Если мы поможем ему выжить, тогда они в ответ нас каждого отблагодарят. اگه زنده نگرش داریم اونا یک کمک بزرگ به ما میکنن. راسته؟ Ты уверен? Все, что я рассказал, случилось с одной маленькой девочкой с севера напала. Когда Энело улетела обратно, и девочки вернутся домой. У всех их посуды салатами. اینا که گفتم برای یه دختر تو شمال نپال اتفاق افتاده.
وقتی سفینه میره و دختر برمیگرده خونه تمام ظرفای آشپزخونه تالا شده بوده. تو مطمئنی؟ Du vet Da! رنجارو Oleg. مختار تو تنشای دیگه بیا امپر چسبوندیم ها. این دیگه کجا پیدا کردی؟ نخوتیه که میگه کجا پیدا کردی. رفیق جونجونی من، رفیق نامبر وان من. قبلا بات نیده بیدمش. حالا دیگه خیلی با میبینی. ای تو کار کهکشون و تلسکوپ و لواس و فضانوردی و ایچی ها. ده؟ یا اینا اومدم خوب حساب کردم بزن. حساب مشتری خارجی دارم. Привет. Олег, ты зачем ушел из городка с этим мальчишкой, рыбаком? Его зовут Ренджеру. Я не спрашиваю, как его зовут. Ты зачем ушел? Ты всегда спрашивал и меня, моих друзей, а он мой друг. آقا تا چند مدت دیگه از دریا رفتن راحتت میکنم. به خاطر کمرتا میخوام ببرمت بهترین دکتر تو تهران که فقط پول ویزیتش 1,000,000 تومن باشه. نمیتونی میشه آقا. آقا یه رفیق روسی پیدا کردم، خیلی دوستم داره، بهتر همه رفیقامه، با همه رفیقام فرق میکنه. اون ولی زیر دستی کشم یه چاکینا با یکی هستی؟ آها رو باورش کن. فرقش این چیزایی که میگم باورش میشه، روم نمیخنده. یکی از قوماش هم فضانوردن، عکسش خون تو خونه شو دیدم. اینو هیچ نشده خود جال که رفتی خونه شو. رفیق جونجونی من با امیر شربت میخوری سو بیارم؟ نه اون نمیخورم، سیاقات بیار. سمیرا ویسا حمید سی لیلا چرخ خیاطی گرفت. حمید پیرش کجا بید؟ حمید داره با ناله سودا کنه. سی لیلا بو خیال تخت کاشه. بو آدرس و نشونه و تشکیلات و بندرساتش روی کل کاغذ بینیسه، موسیش حلش میکنم. سی چه معلومونه میلی؟ دعوا کمانه بیا تا بریم گمرک سی چه؟ کشتی بازی رو بدن رنجرو.
کشتی مازی اومدن جستقیل گتوان خراب شده. احساسه بر مدیه حوصله حمالی کردن ندارم. اگه کاری چی تو گمرک خواستین داشتی بنده در خدمتم. اوله کامان یه وقت سلام نکنی یا سلام آده گرفتارم بخدا. گرفتار چه؟ گرفتار برگردی؟ چطور تو الان از اینجا رد شدی نومدی بگی آده سلام چه کارم داشتی؟ آده من خب میفهم چه کارم داری. میگه بیا اینجا کار کن. من نمیتونم اصلا اینجا کار کنم که بجاش بره مویا بفروشه. بیا اینجا کارت نباشه ما روزی 1 ساعت مرخصی میدیمت که بری مویاتم بفروشی بازم بهونه داری؟ چه 1 ساعت؟ تمام کپ روسا شدن مشتریمون 1 کیلو مویا از کیلو بازار نمیخرن. تازه روزی 3-4 ساعت هم طول میکشه. روسا از اون توقع دارن. نفکر کردی چه؟ اصلا نمیشه. ای چه پپست چه؟ چماق نپراسند که با یه بچه روس رفیق شدی. تو چت به بچه سرمهندس نیروگاه با یه همتراز خود بگردا. سرمهندس ها باش بدخ مثل خمون یه کارگر ساده هم. کارگره چه آلمانی باشه چه روسی چه ایرانی. اوف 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 سی زبونش بکن یه کمونیست بیشرفی بشی. چه بشم؟ سیاقاش بگو هم از آخر نخوره هم از توبره ها. ما حواسمون به همه چی هستی. آخر توبره اینا سخته. ما نمیفهمم یعنی چه کار نداریم. ما رفتم خدا. چه بگذاریم سخن رنجر هلیله خوش رد. یالا بلند شو قدم رو به تخته. آقا ما بگم عشقش با من بزرگ شد میخواه با هم بگیرن. اینا ما جلو گفتم. آقا یه چی بگم این میخواد در عهد گروهان تو بشه. خنده داشت بخندم یا گریه کنم. خب ساکت بذاریم اینام تو کله آنتیک خود چه میگذاره. این دفعه که خود نوشی ایشالا. آقا اول بسم الله رویمو خراب میکنی. هفته قبل هم خودمون نوشته بیدیم ولی منتها تو اصلا به ما اعتماد نداری. اعتماد بخون. به نام خداوند جان و خرد که اندیشه از این دو بر نگذرد. میخواهی در آینده چه کاره‌ای بشوی؟ چه کاره نه آقا. میخواهی در آینده چه کاره بشوی؟ ناورد شوی. کی بید؟ بخون. یکی یه چیزی گفته. هیچ که هیچی نگفت. بخون. هر کی کاری داره زنگ آخر در خدمته. من دوست دارم در آینده مثل آقای چخوف دکتر قهاری بشوم و مثل تولستوی آدم با مغزداری بار بیایم و کلم خیلی کار کنم. من به نمایشنامه‌های چخوف خیلی علاقه‌مند دارم و دوست دارم در آینده در حالی که روشنفکر هاری شدم و بوی ادکلان مشتی میدم برای نگاه کردن تئاترهای چخوف به استان سن پترزبورگ بروم و همچنین خواننده مشهور داستایوفسکی بشوم و کتاب شیاطین را جوری که کله همه فیکه بدهد از روی حفظی بخوانم. تو ادبیات فارسی نفر داریم به نام مرحوم سعدی. سی رفیقات بگو اسم یکی از کتاباش چنه. کتاب شعرهای سعدی. تو ادبیات فارسی نفر داریم به نام حکیم عمر خیام. سی رفیقات بگو ای آقا چه کرده، چه بیده، چه گفته. یعنی منظورت خیام هم خیام خونه؟ هم خیامی که یه باش احساس راحتی میکنی. سی رفیقات بگو چه کرده. آقا ما خوب هم دیگه تعارفی نداریم.
بیا راحت با هم دیگه حرف بزنیم. منظور شما ایه که ما یکی خوام ننوشتم. خارجی ریزی نکنیم. باوز تحویل بگیر. Ну как рассказывать, кто там? Там было. Что еще? Все хорошо. یک کمی اخبار گوش بده رنجرو. آبرو تو با به چه لیله بردی. دوباره نرخ بردن بالا. بکن بقی دوباره درت کردن از مرسه؟ سی چه دارم بکنن؟ من چه کردم که دارم بکنن؟ ما فقط با او رفیقم. تازه اونا خود تو فریزرشو اتم قیام نکردن خو. در هم چی میگی؟ قرآن ادارین اصلا خراب میکنین، ادارین دیوونه میکنین. با قرآن میرم پا جز دعوای علیه میزنم همه شو پود میکنم ولو کنه. سلام خاله. بهش بگو یه چند روزی نمیتونم ببینمش. بگو وان طرفمون نیا. Он говорит, не приходи ко мне несколько дней. Насколько дней? میگه تا چند روز. خاله یه چیزی میگم به دل نگیری یا تو لیله خیلی حرفا پشت سرتونه. این رسم مردونگی نی. موقع قولومه قبول میکنین، حالا که کشوره دیگه هار شدن قیمت میبریم بالا. خدا حافظ.
Заходи. Пап, пожалуйста, попроси, чтобы твой начальник держал слово. Он снова хочет много денег у этого города, где живет Рейнджеру. Он знал, что вы с его отцом о них говорили? Нет, конечно. Я не рассказала отцу подробностей. Я считала это большим секретом, который требует от человека умения его хранить. Я думаю, вы хорошо умеете держать язык за зубами. برام اینا چی کارم داره؟ اومده التماس محلش نذاری یا اصلا خوشم نمیاد ازش. اومده سی التماسا یه روزی برسه همشون بیان سی التماس. رنجرو رفیقی چننو یا کار داریم ما بدست که تبره وقتی که چی نفهمینا حرف علکی خود تو در میاره اصلا ربطی به روسان داره بازوس آژانس رفته و پیچای بازی کرده گزارش داده که میباید نیروها اتمی لیل تعطیل کرد. اتمی آژانس داره بازرس چی کار داره؟ روسیه خوشو خرفر میاد. بازرس تموم دنیا جانا که میخوان جی کپی که همه چی بفهمن ها. سیچه شما اینطوری هستین گاهی وقتا فکر میکنه که باید مجلم بخونین میخونین شما. هرچی تو آسمون دیدی نزدنی ها اول سکو مینات چنه ایه چی نوتی سیبی بزنش نوش جون دلاله اما ایه چی دایره بی یا دومه داره ما یه میسکالی بده چنه قضیه چنه زا ماشالله خیلی لاغر شدی ها همیشه برو دستشوی برو شکر آرزا شکر آرزا آلک بیا آلک بیا آلک بیا آینه جفور آینه جفور آقا سلام. سلام چتن؟ آقا بعد اون روزا تو فکر فرو رفتم گفتم رنجرو یه همه دل معلمان خون نکن ولگری و آدم بچه ها بچسب و پارک و سینما و ایچی ها گفتم ول کنم برون رو کار مجلو دنیا که بفهم اینم چه خبرن. دوباره افتادی رو به راجی؟ آقا بذار تا حرفم تموم کنم. نه آقا یه حق وتو که ای تو تلویزیون و اخبار و همه جا میگن یعنی چه؟ این قضیهش چنه؟ هی میگن حق وتو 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 یعنی چه؟ خاله سیش بگو موقعی که ندیده بیدومشا
دلم خیلی براش تنگ شده بیدا. با هم دیگه دوست شده؟ چجورم؟ شده بی رفیق جون جونیم. خاله چیه که گفتم ترجمه میکنه سه. Рейнджер говорит, что ты его самый-самый лучший друг. И что он всегда будет скучать по тебе. Ты первый друг в моей жизни. تو اولین دوست صمیمی تو زندگی منی. ما تا حالا دوبار فکر کردم که آخرش یه روز شما ابوشهر میره. دوبارش هم گریه کردم. رنجرو حرف گریه در نزنیم. این چیه دستت؟ خاله ننم یه پیرزنیه که خامای چی ها نمیفهمن چنه. این رنگینه که میخواستم بدم اولک ببره خونشو بخورم. گفتم بیاریم اینجا دارمی باندی خشترم بخوری. بیا حالا یکی بزن. Когда я ела бушарский рангинак, вдруг я заметила, что попала в их игру. Это было ее начало, необычное начало. Я попала в сказку. ای آدم فضایی از فضا اومدن اول یه احترام نظامی سشو میذارم. بنگم خدا وکیلی قربان خمون نون و ماز میخوریم 30 لاک پشت و گوشت غاز میدادیم. اگه آرمی چرفت فراوونی داشتم کل دنیا در رفاه آسایش مینادم. ولی متاسفانه فلوس ماکو. دیده من برای سمیرا 2 ساله میخواد ازدواج کنه. آقام پیل نداره عروسش امروز و فردا میکنه. علیکی سی امیر رو بعدا خیچه همینطوری میگه. بعدش هم تازه بعد خدا بیامرز شوهر آقام رفته من برداشته و آورده. چی میگه رنجرو؟ حالا ما نمیگیم تو ظرفه آشپزخونه مثل دختر رو تو نپال طلا کنه. یه افتوه چنه سیما طلا کنه کفایت میده. حالا اومدن تو چه میخوای سیشو بگی امروز فردا که برسنا خود آماده کردی چه آرزوی داری؟ Алёш, что ты сказал им, когда встретил их? Я им сказал, я их умоляю, чтобы мама вернулась домой, поначалу откроет дверь بهشون التماس в میکنم мою комнату и пожалеет مامانم меня برگرده спокойной خونه ночью. شب در اتاقمون باز خونه به هم شب بخیر بگه مامانت می کجا رفته؟ Моя мама не может выходить на улицу или в парк, или кому-то домой. Ей держат там, где держат сумасшедших людей. 3 года назад мы поехали в Индию. Ей было всего лишь 4 года. В один день, когда мы плавали, сестра отпустила мамину руку и утонула. Ей было всего лишь 4 года. Прямо как из фильма. Но это реальная жизнь. Вы тоже, наверное, когда-то в своей жизни остались без крыши над головой. Потеряли надежду. Большинство людей проходят через это. Хотите выпить что-нибудь освежающее? Нет, спасибо. Я 3 дня ждала вас. Я хочу воспользоваться моментом и все вам высказать. Я все-таки налью вам. Это не помешает вам высказаться. А вы можете чувствовать себя как дома. Они многие ночи приходили ко мне домой для общения. Безобразно любили друг друга. Я была их связным. Я сама себя заслала в Бушар и до того никому не открывала двери, кроме как для себя. Теперь каждый вечер у меня 2 гостя, которых я уже по привычке жду. Если в тот вечер я их там не увидела, и сама лично не отдала бы командировочный
стала бы обсуждать с ними сказку про летающую тарелку. Обедать собрались. Ну, здрасте, господа. И у меня появилась бы хоть какая-то мечта о том, как я, не заикаясь, выскажу все свои мысли этим инопланетянам, когда их увижу. چی کار میکنین اونجا؟ سلام خاله اینجا جای لات باشتن باش قاپرانده هم اینجا ما باید سیسیشته کردیم و فانسیش درست کردیم شده مثل هتل 4 ستاره. Последние свои дни я провела в сомнении, что НЛО и инопланетяне действительно существуют. Может, Ранжару увидел то, что мы не можем видеть. Но я не хотела так быстро отказываться от своих сомнений. Ранжару видел экспериментальный воздушный шар для реактора. И теперь они ждали, что однажды он вернется и найдет чью-то маму. شنبه بود که دیدینش؟ آفرین شنبه ساعت 3:30 صبح نزدیکی دوم صبح دیدیمش. Решит и жизненные проблемы и спасет обоих от беды. بفرما ای شنا بسات جمع قهوه‌خونه رو انداختین اونجا؟ دست در نکن آقای مهندس یعنی تو که تشکیلات و رنگ و بند و بسات قهوه‌خونه هنر امپرسیون را به موقعش که خبرش به گوشت رسی اون موقع میفهمی. بفرمایید تعارف نکنین ها. ارادت داریم به جان خودم هر کی دم خوب جواب داد ربع ساعت آخر زودتر میفرستمش خونه. آره کی بله؟ تو بگو میشه سر جا بگو میگم میشه تو تایید با هم تقسیم کنی که باقی مادش صفر در بیارم همین مقسوم علیه میشه. میخوام جواب ندی صبر کن این یه مثالی حالا ما میزنم اینجا یه رنجرو ایشون رفیق بنده است. تو اینجا چه میکنی؟ سی اومده اینجا چه میکنی؟ اینجا سی چه؟ Сегодня по радио передавали плохой новость. Опять президент и все страны, хотя все собрался. Они снова поссорились. Я очень боюсь. А что говоришь? Это Ариба Сиважая. مگه تو روسی بلدی؟ آقا آسونه نه. اگه شما هم گوش بدین میفهمید چه میگه. بچه برو سر کلاسه تو اینجا چه میخوای؟ من معلم نداره. چه عصبانیت صحبت میکنه؟ آقای چین توربیزو ساخته به نام رادیو فروخته من بعد با جواب پس بدو تازه دو بار نه آورده تشا سیش درستش کردم دوباره آورده میرسیم حالا باید درستش کنیم. آقا یه دقیقه نگاه کن سه که حالا باش حرف میزنم. اشتگرافشش اتاریبا سیوا جایا 100 کیلوگرم پیاتی ساج توما خوش اشتیویه پاراشو نزاد استوی چون روسی هم میزنه ساکت بچه بریم تا خونه رادیو سیش درست کنیم سایلی چی با هم نوارم. ماشالله جون خود صبح همین رادیو بونه میکنن نیروگاه اف میکنن. حالا این که این سید گفتم بیا برای چیات بردار چاکر دست در کنم بچه ها برسن کلاس تو شما اینجا چی میکنم چه مقدر گرفتنه بریم تا آخر کلاس
Рейнджер спросил, кто они такие, почему за всех решают они, где они? Олег спросил, они в своей жизни до этого времени дружили с кем-то? Было срочное заседание комиссии 5+1, и никто из нас ни на что не надеялся. Во время ужина они молчали. Они показались взрослее детей. Вели себя как 50-летние мужики, которые после стольких лет дружбы сегодня должны расстаться. دعا میکنم نشو بمیرم. رسوای اخلاقی یعنی فکر کنند چه آدم خوبی است، اما یک روز معلوم شود که چه آدم افتضاحی بوده و رسوا جنگ سر یعنی جنگ بین سیاستمدارا و وزیرا و رئیس جمهورا که توش از تفنگ استفاده نمی‌کنند و فقط توی تلویزیون بیان بده بیرا میگویند و خط و نشان میکشند و وقتی کار بالا گرفت سربازا را میفرستند توی جبهه که تو جنگ و جنگ گرم میشود. دیگاه لایه دادگاه بزرگی است که توی هلند دعوای رئیس جمهورا را با هم حل میکنند و داوری میکنند. چطور تو فکر آبرو ما نیستی؟ بیا آبرو. ننسید گفته که چرا ما آوردن؟ گفته؟ نفسی که نمیکشی یا گفته چرا خالود چی آوردن؟ خب مال نفهمیته نه. آقای روز اولی که پانوات تو نیروگاه اولین کاری که کرد ما اخراج کرد. نیروگاه خود در کار نمی یه مشتی آهن قراده بی که سگاه توش طوله کرده بیدن. میفهمیختی چه؟ احمق. چون یقین داشتن که ما پتاشون رو او میریزا. ما جلو همه عزت احترام کمتر از آقا سیمون نگه ماشینی رد بشه جلو وایس سوارمون کنه. تو به خدا ببینی اون وقت به چه زده ما دست یه روسی بگیره و بیا تو انظار بگرده. ای دعا میکنم که سبا پای میز مذاکره تخم تو زرده بیزارن و بعدم بلند بشن شلوارشون بتکونن و برن و بگن بای بای. او وقت دلم میخواد تو دست به چه روس بگیری و بیای تو لیله. اگر ما خالوتم خادمت میکنم. اینا دارم سیت میگم جلو به چت بگیر داره ول در میره بعد نگی سیما نگفتی ها. ما رفتم خدا. نه عبدالکریم دورت بگردم. یه چی فهمیدم راست شستیم رو. تو کمونیست شدی؟ ما نمیفهمم. یادی روستالا پشت کاسه سرم خیلی درد میکنه. عبدالکریم وقتی ما مردیم چه مو میکنن؟ کجا میبرن ما نمیدونم. ولی مطمئنم تو میبرن تو بهشت. اسم پیغمبر چنن؟ حضرت محمد. اللهم صل علی محمد و آل محمد. خدایا کرور شکر. خدایا هیچ جوونی از رابری نکن. خدایا دل هیچ مادری غمدار نکن. آینه جعفور کجای آینه جعفور؟ تبر چه خبره؟ آینه جعفور آقا من حالا از دریا موی تازه گرفت برو تا تازه هم بیارم سیتا. سبو درواز کنم بیو بالا. کار خوبه تا با این وحشیگری ها خراب نکن. دفعه دیگه که میخوای موی بیاری سی معلمه تا قشنگ‌تر در بزن درست‌تر در بزن. معذرت میخوام ببخشید. چه موینین؟ خوان امورن سنگسرن. موی سنگسرن فقط در قلیه میخوره.
تازه؟ چرا مذاکرات مسکو به توافق خاصی نرسید؟ چه کشوری بیشترین سنگ‌اندازی را در مذاکرات مسکو کرد؟ 5 پیشنهاد ایران چه بود؟ اگر غرب تحریم‌های جدیدی ضد ایران اعمال کند، آیا مذاکرات ایران و آقا تا داریم موبایلی تو فریزر چند تا کلمه از تو بپرسیم. رسوایی اخلاقی، لابی، تحریم با جیمی یک جانبه، بسته پیشنهادی، مقام پای بلند، ماو، سپر دفاع موشکی. آقا نزنیا. خودتان که میبینید حالا فقط یه جای خیلی خیلی کوچک در یک گوشه قلبم باقی مانده. میدانید آنجا را برای چه کسانی باقی گذاشتم؟ برای همه آدم‌های بد، به شرطی که خودشان را درست کنند و دست از بد بودن و بدی کردن بردارند. بچه‌ها را اذیت نکنند، دریاها را کثیف نکنند، جانورها را نکشند و به کسی زور نگویند. معذرت میخوام. رد شده. با اجازه. چه گفت؟ بسته پیشنهادی آقا. رد شد. کتابتون جمع. سال بی بارون و دل دیوانه وقتی راه خونه یکی سرگردونه شوزی چشات آماده بایست درا از همیم شو. یعنی چه؟ یعنی خیلی بد. مختار آماده بایست درا. امرو همه خبر بیار شدن. برو آخر جای بگی بشینم. مختار امروز یخ بیشتر بزن. مویا ببردم جاده بفروش. لالای گلم لالای ملالات میکنم خوابت نمیاد بزرگت میکنم یادت نمیاد لالای لالا گلم لالای لیلا ساکت. ای به چشم خو میکنه ها. میخوام 7 سال که 21 ساله نکنه. اعصاب درستی داریم خمون.
آمون ما فردا داریم با عمه امینا میریم شیراز. خونه عموم رسول اونجا خالیه. تا چقدر؟ والا نفهم تا زمانی که آقام میگه، اما به نظرم تا زمانی که هلیله امنشو با نمیگرده. خوشتون باشه. خواستم بگم اگه مانعی نداره سمیرا همراه ما بیادش. ما تو هلیله میمونیم. سمیرا هم هر وقت زنت شد بردیش تو خونه، اختیارش با تو. تا ببرتش که چه معنی داره؟ چه اشکالی داره جون؟ بابا جونی زنشه، چطور تو لج میکنی؟ اختیارش داره، بتاور داره، بره، اوضاع خرابه، دقیقه و دقیقه دیگه نه. چه شما باورتون نمیشه؟ کی حرفا زده زنامو؟ می بچه بازی هن؟ همه میگن منه امرو ارتش خبردار داده 30 پاسبانا و سربازا. خبردار نه آماده باش آماده باش. حالا تو بگرد ببینم ما کجا فتح زحمه میکنم، هر آزار اسمش میذارن بذارن، هی بگرد فتنه بکن. اعصاب خود خورد نکن صدیقه، تا روسا اینجان یعنی هیچ خبر نی. بله اگر صبح پا شدی دیدی روسا رفتن اون موقع بفهم قشون جنبیده. Цикл был остановлен, и все хотели вместо того, чтобы идти на работу, сидеть в кафе и пить кофе, беседовать и еще получать полную зарплату. А я на своей скучной волне думала о еще одном остановлении, о котором знаю только я. После приказа все специалисты должны покидать Бушер, кроме инженеров и персонала, обслуживающий реактор. خاله صدمایی آورده ما کسی نفهمه. امروز مثل غریبا که هیچ رفیقی تو دنیا ندارن کنار لک پشت دیدمش، چیکرم تش گرفت. خاله یاد میاد گفت رنجرو یه روز به مردم دنیا کمک میکنی، اما حالا به خودم نمیتونم کمک کنم. Ранжару просил ему передать, что он скучает больше, чем он, а также добавил: «Я от инопланетян уже ничего не хочу. Но если хотите для меня что-то сделать, то вылечите маму моего друга». کارداداشون داری؟ داشت یه پسر خارجی دارم در کار دار، بهش رو خوابیدی؟ Я была одна, и даже бушерской летней влажной жары не хватило, чтобы остановить мое лихорадочное состояние.
چی عشقشون میکشه به دشون مختار نفری 10 دست تخمه با 100 همشه نوشابه اما امروز چه کرده ما روشا اتوبوس جل پلاس میکنه وای وای دلم خنک شد افه یا نفسم باز شد مختار نگره بسم زد تو دستم آخ دستم وقت سرم کیف روسی تو دستم چمدون روسی رو سرم مختار بدشون تا بخورم کیف روسی تو دستم چمدون روسی رو سرم زد تو دستم هوا يلا شكرجرهم لا يلا هو الله لا يلا لا يلا هوا يلا شكرجرهم لا يلا هوا يلا شكرجرهم لا يلا لا يلا امشب میخوام دمپخت میگو درست کنم که دوست داری بیا بخور بابا محمد ماست جعفری بخوره نگفتی جعفری میخوام مدارم میرم یه سیاره دیگه هر کی هم میخواد میتونه با هم بیاد وقتی که اوضاع رو براشه اون موقع برمیگردم چه سیاره بابا؟ معلوم نی
بازو نورده. گفت عموش میگه اگه تو 3 هفته بر نگردن یعنی دیگه بر نمیگردن. هوشیار یکون باش شما بیاین. مختار سوار شو. این خراب شده. نه هم گفت میتونی درستش کنی. بیارش. الان گرفتارم. بعد از ورسید درستش میکنم. تو خواهی میخواستی برفتی روسیه 3 اطاعت کنی. بچه شو. جوابم بدنم. چی کنم؟ چی بگم؟ اینجا دیدمت خیلی ناراحت شد. بیا. دنبال یه آدم جیگرداری میگردم و دهن قرص. تو مطمئنه کسی پا نمیذاره اینجا؟ تا موقع خالی کردن بار تو خود جنوبا. 15 رو اینجا دوم میاری؟ 500 روز هم باشه. من فقط برسم. حالا که راه میافته؟ پس فردا صبح. ما هر کاری که بتونم سید انجام میدم. فقط تو کشتی کو مثل که فدست بلدی؟ همه جاش بلدم. پس بیو تا بریم. نمیشه دود نمیزدش. آدم بخواه مردی بکنه از رفیقاش قایم میکنه. چه فکری درباره ما؟ تو حداقل کمش 20 روز تو راهی. نمیگی پول چیزی لازمت میشه؟ В действительности я не знала, что перевожу. И даже если бы знала, поверить не смогла. Но я глубоко в душе чувствовала, что они намного мудрее, чем другие дети. Он попросил меня переводить обычный персидский текст на английский. Я не знала, что это наша последняя встреча. باشه کجا؟
کجا میخوای بری ننه؟ کجا میخوای بری این موقع شو؟ سازمان ملل. ما خوراک درست کردیم، بزرگار درست کردیم، کجا بری عمه؟ نه مزه تو گوش داخلش کردم. وایسا درست کنم یه لقمه بخو گشنه نرو. فاطمه والا یه لقمه سیب چند بگی تا گشنه نره. بیا قربونت بگردم بچه کم. بیا دوری چیت بگردم بلایی. لی قربونت بگردم. بتشم بدونت. هر جا میری و شوهر خود باشی ها. نبا رفیق ناباب بگردی دورت بگردم. کجا میخوای بری بابا؟ سازمان ملل. سازمان ملل سی چه بابا؟ یه چیه که تو دل خمه. حالا تو اومدی با کشتی کو رفتی ایتالیا، بعدش چه میخوای بکنی؟ نمیخوای بری سوئیس؟ بابا ما مشکلم اینجا نه. امید خدا موقعی که رفتم بندر جنوا از گمرک میرم سهرا میرم تا برسم به راه آهن. میایسکم یه کنار گوشه تا یه قطار باری بیا. موقعی که قطار باری اومد میرم داخل قطار یه قیام میشم، نه پولی میدم نه پاسپورتی میخوام، میرم تا خود داخل سوئیس. بیا نظرم اوکی شد. بیا رجلو دست بده. این نامه بده به آقای نجفور. بگو چیشان کور اگه خواهم ننوشته باشم. باشه. Один шаловливый мальчик у нас в поселке. Он белый, торговал рыбой. Вдруг этот маленький мальчик повзрослел. Забрали у него детство, вместо того дали страх. Его познакомили с газетами. Как я могу помочь вам? Давайте подумаем. Думаю, сам Бог дал мне возможность помочь ему. Помогите вернуть его. Не давайте им одевать наручники на его руки. Он же всего лишь маленький ребенок. Хорошо. Сначала выслушайте меня, а потом можете решить сами. Если вы его очень любите, тогда позвольте мне сдать его полиции. Задержат его на 10-12 дней. Потом передадут в посольство Ирана. Следовательно, миллионы корреспондентов будут фотографировать Ранжиру. Мировым газетам понравится опубликовывать новость о мальчике, который приехал с Бушера, чтобы поговорить с президентом. Это единственный подарок, который мы можем сделать нашему маленькому другу. Таким образом он достигнет своей цели. داری در آینده چه کاره بشوی؟ توی خواب همش برای لیله که یک گوشه آرام و دنج بود با صدای بلند گریه میکنم. دلم برای حرف زدن با غلام که به خاطر لیله همش توی آماده باش است تنگ شده. آقای نجفپور مهربان، توی دنیا چه شغلی است که خوابهای خراب آدم را خوب کند؟ برادرم موالو میگوید داداشی آرمیچر بزرگی هست که کره جهان را میچرخاند. موالو بچه خنگی هست اما عقلش در رابطه با آرمیچر خوب کار میکند. یک روز شربت سینه دردش را ریخت روی کره جغرافیا.
با کره رفت سر شیر آب، با یک توپ سفید برگشت. گفت داداشی اگر آرمیچر زمین تند بچرخد قیافش مثل این می شود. کره را با اسکاچ شسته بود. توی چشمام سیل کرد و گفت داداشی بیا بریم تو کار آرمیچرش. همون روز روپوش دکتری، کیف مهندسی و لباس خلبانی را از توی خیالاتم پاک کردم. از بین همه شغلهای توی دنیا تو فکر یک دکه کوچک سر نفش پیاده‌روی جلوی سازمان ملل هستم. اسم هم برایش انتخاب کردم، دکه پرزیدنت. اسم خوراکیام و قیمت ارزونشون را میچسبانم زیر برف پاکن ماشین رئیس جمهورها. کی از ارزانی بدش میآید و رئیس جمهورها که مشتری هم شدن، شغل آینده هم شروع میشود. آقا من فکر میکنم رئیس جمهور یکی میخواهد که اسم رفیقای کلاس 4 و 5 را یادش بیاورد. رئیس جمهور اگر وقتی رنگینکش را کله کله میخورد به حرفهای من گوش کند، رئیس جمهور اگر پایش را مثل ما پتی کند و زور داغ قلب الاسد برود از کارخانه وزیری یخ بیاورد، رئیس جمهور اگر وقتی شاهین از لیگ سقوط می کند کنار ما بنشیند و 3 روز و 3 شب خوراکش بشود اشک، رئیس جمهور اگر با ما زیر تابوت شهیدهایی که هنوز از یک جنگ مال 30 سال پیش جسدشان را پیدا می کنند و می آورند بیاید، شگونه باک بنزین همه هواپیماهای جنگی را سوراخ می کند. رئیس جمهور اگر 7 شب و روز کمک ما کاگل بکشد بالا که زمستونی سقف چکه نکند روی قالی و زندگیمون، دیگر نمی آید سقف خانه ها را سوراخ های درشت بکند. رئیس جمهور اگر تا ته حرف های من را بشنود، رنگینکش که تمام شد بر نمی گردد توی سازمان ملل. محال ممکن است. میگوید رنج رو فندک داره، بعد سیگاری روشن میکند و پشت به همه چیز آرام آرام قدم میزند و دور میشود و من روی پیاده روی جلوی سازمان ملل به خواب آرومی میروم که هیچ وقت نرفت.